اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن جڑے براق سا وعدو کیو براق مستی میں جی زمین کا متھے تھی ویو سبحان اللہ ان یہ جائے تے حضرت غوث اعظم جو روح مبارک پہنچی ویو سبحان اللہ انہ غوث اعظم جو روح مبارک جو حاضر تھیو تو مصطفی کریم صلی اللہ علیہ والہ وسلم انہی تے پہجو قدم مبارک رکھیو سبحان اللہ حضرت روزے والے بھی ملفوظہ شریف میں یہ گل کہی ہے سونے غوث اعظم رضی اللہ تعالی عنہ تے محبوب کریم پہجو قدم مبارک رکھیو اے فرمایاں اے مہجا بچڑا مہجو قدم تجھے کلہن جے وتا ہے اے تم جو قدم بری کائنات جے ولی جے کندھ جے وتا ہے اے سونا غوث اعظم جڑے مصطفی کریم جو قدم مبارک تجھے کندھ تے آیو آئے تجھے کرے کائنات جے ولین جو تاج وری تجھے قدم مبارک چون پائے نبی شد تاج سرت تاج ہم عالم شد قدمت اقطاب جہاں در پیش درد افتاد چون پیش شاہ قدا اے سنے غوث اعظم پوری کائنات جاں جے ولی آہن اوے تجھے در تے ایے جھولو جھلو بیٹھا ہن جیاں بادشاہ جے دروازے دے اگیاں گدا گھر پندا ہے ای ولی سگورا تو خان فیض گھرن تھا انہی جے کرے جو تجھے کندھ جے متا مصطفیٰ کریم جو قدم آیو آہے سرے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جے سر مبارک تے محبوب کریم قدم رکھی کرے براق تے